جنہاں خود اعلان کیتا ہا کجھ ݙینہہ پہلے کہ خدا نخواستہ انہاں کوں جیڑھا ہے کورونا تھی ڳئے، لیکن الحمدللہ او بالکل ہشاش بشاش تے خوش باش ٻیٹھن تے اپݨا کوارنٹائن پیریڈ پئے گزریندن۔ انہاں کولوں پچھدے ہیں، اطہر میاں، کیویں گزردی پئی ہے؟ شکر اللہ دا، ہݨ بہتر ہے۔ چیزاں ٻہوں بہتر تھی ڳئین اور میکوں ہݨ محسوس تھیندے کہ میں ریکوری والے پاسے ویندا پیاں۔ اچھا، اے میکوں اے ݙسیسو، اے تہاکوں اے جیڑھا کورونا وائرس ہے، پتہ ہے کتھوں تہاکوں ایویں چمبڑے یا کتھوں تساں گھن کے گھر اچ آئے ہو؟ اچھا، ایندا میکوں حالی تک میں کوئی آئیڈیا نہیں تھی سڳیا کہ کتھوں ہوسی، کیونکہ میں اتھاں بہاولپور دے وچ ہوندا تے ہیلتھ دی بیٹ وی کرینداں، اور جیڑھا بہاولپور دے وچ کورونا دے کیتے ڈیڈیکیٹڈ ہاسپٹل ہے، سول ہاسپٹل، اوندے وچ وی میں ویندا رہ ڳیا، اوندی ایڈمنسٹریشن دے نال میں میٹنگز کریندا رہ ڳیا۔ لیکن میں تمام تر حفاظتی انتظامات جیڑھے ہن کرݨے چاہیدے ہن، او میں ضرور کریندا ہاں۔ ایویں پی بی ایچ جیڑھا یعنی پنجاب دا ہک وݙا پیشنٹس دے حوالے نال ہاسپٹل ہے، بہاول وکٹوریہ ہاسپٹل، اتھاں میں روٹین وچ ویندا رہ ڳیا ڈیلی، لیکن کجھ آکھیا نہیں ونڄ سڳیندا کہ کتھوں تھئے، حالی تک میکوں اندازہ کوئی کائنی۔ اچھا، تیکوں لڳا کیویں کہ تیکوں کیویں فیل تھیا کہ تیکوں جیڑھا ہے خدا نخواستہ کورونا تھی ڳئے، توں ونڄ کے اپݨا ٹیسٹ کراویں؟ اے خیال کیویں آیا تیکوں؟ اچھا، میں عید دے اتے اپݨے گھر ڳیا ہویا ہم محراب والا، تاں عید دا ݙینہہ میں ذرا ٻہوں مصروف گزاریا۔ میری بچی دا عقیقہ ہا، تاں اوندا میں جانور شانور بھی بݨویندیاں کریندیاں۔ تے شام کوں عصر توں بعد نا میری طبیعت ذرا خراب تھی تے میکوں ٹیمپریچر تھی ڳیا۔ اوں توں بعد اڳلے عید دے جیڑھے ترے ݙینہہ ہن، او میں شدید ٹیمپریچر وچ گزارے، مطلب ٻہوں زیادہ بخار ہئی۔ میکوں میرے گھر والے پٹیاں کریندے رہ ڳئے۔ اوں توں بعد میں بہاولپور آ ڳیا ہوں بخار دی حالت وچ اپݨے گھر۔ تے اتھاں وی میکوں ݙو ݙینہہ مسلسل بخار رہ ڳیا۔ ول میرا گلا وی ذرا خراب تھیا، میکوں اندازہ ایویں تھیا، شک جیہاں تھیا کہ یار میکوں چیک کراوݨا چاہیدا ہے کہ خدا نخواستہ کرونا نہ ہووے نا۔ ول میں ڈسٹرکٹ ہیلتھ اتھارٹی ڳیا، کوریج کیتے ہی، تے اتھاں میں انہاں کوں آکھیا، میرے دوست ہن سارے، تے انہاں نے ول ٹیسٹ کیتا تے 29 کوں ٹیسٹ تھیا تے 30 کوں انہاں نے میری رپورٹ ݙتی کہ پازیٹیو ہے۔ 30 کوں جیلے میرا رزلٹ آیا، اوں ویلے تک میکوں گلے دے وچ وی اثرات جیڑھے ہن، او محسوس تھیوݨ شروع تھی ڳئے ہن۔ اچھا، 30 تاریخ کوں تہاکوں پتہ چل ڳیا، رزلٹ وی آ ڳیا۔ اوندے بعد 30 تاریخ کنے اڄ 6 تاریخ تھی ڳئی ہے، کوئی 7، 8 ݙینہہ تھی ڳئے۔ اے 7، 8 ݙینہہ جیڑھے ہن تہاݙے، انہیں کوں ݙیہاڑ وائز ساکوں ݙسو کہ تساں اے 7، 8 ݙینہہ کیویں گزارن، اور او وی تنہائی دے وچ کلھے۔ لیکن نال نال اے وی ݙسیسو کہ تساں اپݨے گھر والیں دا وی ولا ٹیسٹ کروایا، اوندا نتیجہ کیا نکلا؟ ہاں، بالکل ایویں۔ میں 29 کوں میرا ٹیسٹ تھیا، 30 کوں آیا۔ جیلے 30 کوں آیا، اوں ویلے میں اپݨے بچیاں سمیت اپݨے سسرال دے گھر کٹھے کھانا کھاندے ٻیٹھے ہاسے نا، جیلے میکوں فون آیا کہ تہاݙا پازیٹیو تھی ڳئے۔ میں فوری طور دے اتے ہتھ چھکے کھانے کنے پچھوں تے، اور میں اپݨی مسز کوں ݙسیا، اپݨے برادر ان لا کوں ݙسیا، جیڑھے کھانے تے ٻیٹھے ہاسے کٹھے ہی۔ خیر، میں ہوں ویلے ہی بچیاں کوں اتھے ہی چھوڑیا تے میں کلھا واپس گھر آیا۔ میرے سسرال دا گھر، امتیاز لاشاری صاحب دا گھر وی اتھے، ݙو ڳلیاں چھوڑ کے بہاولپور وچ۔ میں اتھاں آ ڳیا، فوری طور تے خود کوں کوارنٹین کیتا۔ میرا گھر اتے ہے، اتلا پورشن ہے، جیندے وچ ݙو کمرے، ٹیرس ہے، ٻہوں وݙا کچن وچن وی ہوندے، کچن ہے، اوندے چ آ تے ول 30 تاریخ دی شام کوں میرے باقی فیملی دے جیڑھے ممبرز ہن، میری اپݨی فیملی تے میرے سسرال the family, انہاں دے اساں ٹیسٹ کرائے، جیندے چوں ترے ݙینہہ بعد انہاں دے رزلٹ آئے تاں میری بیٹی 6.5 سال دی پازیٹیو ہے۔ اگر تہاکوں نظر آوے میرے خیال وچ تاں او کتھوں بیڈ دے اتے ستی پئی ہے ایں ویلے۔ اساں پیو دھی جیڑھے ݙوہیں کوارنٹائن ہیں گھر دے وچ ہی، 6.5 سال دی رامین، اوندا پازیٹیو آیا۔ پہلے ترے ݙینہہ میں اتھاں کلھا ہم، چار ݙینہہ۔ تاں پہلا ݙینہہ تھوڑا ڈپریشن وچ ہئی، لیکن میں پوری طرح کوشش کیتی کہ میکوں اعصاب تے قابو کرݨا چاہیدا ہے، میرا غلبہ ہووے، قبضہ ہووے میرے اعصاب دے اتے، اور میں ایندے وچ کامیاب تھیا۔ میں پہلے ݙینہہ جیلے، مطلب 30 تاریخ شام the time میں خبراں لایاں، میں ہک نیشنل چینل لایا تاں اوندے تے میں ݙٹھا کہ اڄ 80 بندے مر ڳئے ہن ملک وچ اور بڑی صورتحال خطرناک ہے۔ تاں اوں ویلے میں فیصلہ کیتا کہ میکوں نیوز چینل نہیں دیکھݨا چاہیدا۔ بالکل درست فیصلہ ہے۔ ہاں، اوں توں بعد میں ٹی وی بند کر ݙتا۔ تے باقی میں فون دے اتے ہی دوستاں دی جیڑھی ہے او گڈ وشز آندیاں رہ ڳیاں تے اوندے کنے ٹائم نہ ملیا۔ ول میری بیٹی میرے نال شفٹ تھی تاں میں اوندے نال کارٹون بس ٹی وی دے اتے لڳ ڳئے۔ میں جیڑھلے میکوں ٹائم ملدا میں اوݙے گھندا یا اپݨے معمولات اپݨے فون دے اتے یا کتاباں پڑھ گھندا۔ ول چیزاں مطلب ایں طریقے دے نال بہتر تھیوݨ لڳ پیاں۔ میݙا کوئی تجربہ تھیا کہ میں جتنا سݨیا ہا ایں بیماری دے حوالے نال کہ خطرناک ہے، کجھ لمحات ایسے آئے کہ میکوں لڳی کہ اے جتنا میں سݨے اوں کنے زیادہ خطرناک ہے۔ کیویں اے فیلنگ کیویں پیدا تھئی؟ پہلے تاں اے ݙسیسو کہ تساں ݙسے کہ پہلی علامت ہے تہاکوں بخار آ اور تیز بخار رہ ڳئے، ول وی ہک علامت ہے کہ تہاکوں پورے جسم دے وچ درد آ، ول ہک اے علامت وی ہے کہ تہاکوں ڳلے دے وچ خراش وی تھئی ہے۔ ایں توں علاوہ وی کوئی علامت ایسی ہے جیڑھیاں تہاݙے آیاں، تساں فیل کیتیاں؟ یا، جیڑھے ویلے میرا ٹیسٹ تھیا نا، میں بندے دے پہلے میرے شعور وچ کائنا، ول میکوں کہیں نے ݙسیا کہ یار ایندے نال سمیل آلا جیڑھا تہاݙا ہک حس ہے، او ختم تھی ویندی ہے اور ٹیسٹ آلی ختم تھیندی ہے۔ ول میں ایندا ایکسپیرینس کیتا، ایکسپیریمنٹ کیتا، تے میں ٻہوں ساریاں خوشبودار اور بدبودار چیزاں سنگھیاں، تے میکوں بالکل، مطلب، کجھ وی محسوس نہ تھیا۔ تاں یقیناً میری سمیل کرݨ دی جیڑھی ہک صلاحیت ہے یا ہک حس ہوندی، او بالکل ختم تھی چکی، مکمل طور تے ڈیمیج ہے۔ میں پرفیوم نک نال لائے، انہاں دی بالکل کوئی چیز نہ آئی۔ میں ٻہوں سارے ایسیاں چیزاں جنہاں دی دور کنے تہاکوں خوشبو یا بو آندی ہے، انہاں کوں میں ٻہوں قریب نال سنگھݨ دی کوشش کیتی تاں میں ناکام رہیا۔ ایویں ہی ٹیسٹ، میں ٹیسٹ لیس تھی ڳیا۔ میں جیڑھی چیز کھاندا ہم یا چکھدا ہم، میکوں اوندا ٹیسٹ نہ آندا ہا، لیکن ہݨ اوندے وچ کجھ بہتری ہے۔ تاں اوں توں بعد میکوں جیڑھی چیز نے پرابلم کیتا، بلکہ میں ایندے شیئر کرݨ چاہساں کہ میرا گھر کیونکہ اتلے پورشن تے ہے، تاں تقریباً کوئی 12، 13 سیڑھیاں ہن جیڑھا میرے کار پورچ کنے اتے میرے صحن تک آندن۔ میں عام روٹین دے وچ میری پاݨی دی ڈیلیوری آندی ہے، پیوݨ والے پاݨی دی، تاں 20، 20 لیٹر والے پاݨی دیاں بوتلاں آندن۔ میں عام روٹین دے وچ ݙو بوتلاں کٹھیاں چا کے سیڑھیاں چڑھاں اتے اور انہاں کوں اتے رکھ ݙیندا۔ میکوں جیلے میرا ٹیسٹ آیا، اوندے میں تریجھے ݙینہہ یا شاید پاݨی منگوایا، تے پاݨی دی میں ہک بوتل چا کے اتے جیلے چڑھیا، اوندے 1 گھنٹے بعد میری ساہ دا میرے کوں تکلیف شروع تھئی ہے۔ اور او اتنی خطرناک ہے کہ میں ہک دفعہ خوف زدہ تھی ڳیا۔ اور او میرے نال سلسلہ، مطلب، عصر ویلے شروع تھئے تے رات کوں 1، 2 بجے تک چلدا رہ ڳئے۔ اور ول میں رات کوں 1 بجے، میرے دوست ہن ایم ایس سول ہاسپٹل تے باقی دوست، انہاں نے میکوں ہک سلنڈر بھجوایا، گیس، آکسیجن سلنڈر، اور او میں گھدے، لیکن اوں ویلے تک میری صورت حال کجھ بہتر تھی ڳئی ہے۔ اڳلا ݙینہہ وی میرا بڑا خراب گزرے آکسیجن دے حوالے دے نال، تے لیکن ول ماشاءاللہ میں ریسٹ کیتے، ول بہتری تھئی ہے۔ ریسٹ کیتا، ریسٹ وی کیتا، نال ایں دوران غذا دے حوالے نال خود تساں انتخاب کیتا یا ڈاکٹریں دے مشورے نال، فیملی دے مشورے نال، حکیمیں دے مشورے دے نال، اے تساں کیویں اپݨا مینج کیتا غذا دی جیڑھی تہاݙیاں ضرورتاں ہن انہیں کوں؟ جی ہاں، غذا دے حوالے نال اے ہے کہ جیڑھے پلمونولوجی دے پروفیسر ہن اتھاں، جیڑھے کرونا دے فوکل پرسن we ہن، انہاں نے وی میکوں ݙسیا کہ تہاکوں اچھی ڈائٹ گھنݨی چاہیدی ہے، تہاکوں پروٹین گھنݨی چاہیدی ہے، وٹامن سی گھنݨا چاہیدا ہے، کیلشیم گھنݨا چاہیدا ہے، اے چیزاں۔ اوندے وچ وی میں کیتا، لیکن ٻہوں سارے، جیویں تہاکوں دوست کال، ہر بندہ کال کریندا ہا تاں ہر بندے دی ہک اپݨی رائے ہوندی ہے۔ جیویں جیویں انہیں سݨیا ہویا ہوندا کہ سنہ مکی ہے، مطلب گرم مصالحے دے کجھ آئٹمز ہن، لونگ ہے یا اوندے اندر کجھ ہوندن، او تساں اوندا قہوہ پیوو، کجھ نے آکھیا کہ ادرک دا قہوہ پیوو، کجھ نے آکھیا کہ لیمن گھنو پاݨی اچ، اے ساریاں چیزاں۔ میری ڈائٹ اے رہ ڳئی، میں سویرے ہک انڈا ہک استعمال کرنا تے روٹی تے ݙہی تے چائے دا ہک کپ، اوں توں بعد خوبانی اڄ کل ہئی تے آڑو ہئی، میں او روٹین دے وچ گھندا، کہیں کہیں ویلے امب وی گھن گھندا۔ ول میں شام کوں 4، 5 وڄے کھانا کھانا، گوشت یا سبزی یا کوئی دال دے نال۔ اوندے بعد رات کوں ہک ہک گلاس دودھ دا پی گھندا۔ ان دا مین وائل میں ݙینہہ دے ٹائم سویرے میں ایں کریندا، کچن وچ ونڄ کے میں ݙو فلاسک بݨیندا، تھرمس چھوٹے جیڑھے ہن۔ او ہک عام سادے گرم پاݨی دا بھر گھندا تے ہک میں ادرک جیڑھی ہے نا، اوکوں کدوکش کر کے نا، مطلب 2، 4 کپ اگر پاݨی ہوندے تاں میں اوندے وچ چھڈ ݙیندا ادرک، اور او جیڑھلے بوائل تھیندا تھیندا 2 کپ رہ ویندے تاں اوکوں میں فلاسک وچ، تھرمس وچ چھڈ گھندا، اور او میں ݙینہہ کوں ݙو ݙو چار چار سپ گھن کے گھنٹے گھنٹے بعد او گھندا رہندا۔ اے میری روٹین ہے۔ میکوں کہیں ݙسیا کہ جیڑھا خشک لہسن ہے، تھوم ہے، اوندی ہک پھلی گھنݨی چاہیدی ہے۔ اوکوں میں کٹ کے تھوڑی دیر ہوا لوینداں تے اوکوں میں پاݨی دے نال نڳل گھنداں۔ تے اے چیزاں۔ باقی ہک اہم معاملہ ہا ثنا مکی دے حوالے نال۔ ٻہوں سارے دوستاں نے میکوں آکھیا کہ یار تہاکوں ثنا مکی گھنݨی چاہیدی ہے۔ ساݙے پریس کلب بہاولپور دے صدر ہن، انہاں نے میکوں ثنا مکی بھجوائی، انہاں دی محبت ہے۔ انہاں نے میکوں آکھیا اور ٻہوں سارے لوگاں نے آکھیا کہ ہک کپ سویرے، ہک کپ شام کوں پیوو۔ کہیں نے آکھیا کہ ہک کپ ڈیلی پیوو، کہیں نے آکھیا کہ سویرے، دوپہر، شام ہک ہک کپ پیوو ایندا۔ لیکن میں محتاط رہندیاں ہویاں ثنا مکی دا جیڑھا قہوہ ہا، اوندا میں ہک کپ دی بجائے ہک کپ دا چوتھا حصہ گھدا۔ تے اوندے نال میکوں مطلب موشن سٹارٹ تھئے۔ میݙا ایکسپیرینس اے ریہا کہ ثنا مکی اگر تساں گھندے وے تاں او تہاکوں موشن لیندی ہے۔ ول میݙے ہک پروفیسر، سابق پرنسپل قائد اعظم میڈیکل کالج اور ٻہوں لیجنڈری پروفیسر ہن، انہاں نے میکوں ݙسیا کہ یار اگر اساں نیٹ تے وی سرچ کروں تاں اساکوں ثنا مکی کانسٹیپیشن، قبض کیتے جیڑھی ہے، ہک جڑی بوٹی دے طور تے نظر آندی ہے۔ تے جیلے تہاکوں کانسٹیپیشن ہووے شدید تے ثنا مکی اوں ویلے تہاکوں گھنݨی چاہیدی ہے۔ اگر تساں ثنا مکی گھندے وے تے تہاکوں موشن شروع تھیندن تاں it means کہ تساں اپݨی جیڑھی امیونٹی ہے اوکوں ڈاؤن کریندے پئے ہو، تساں اپݨے اندر جیڑھا پاݨی the level ہے اوکوں ختم کریندے پئے ہو۔ میں او ہک تجربہ کیتا ہا تے میݙا او کوئی زیادہ فائدہ مند نہیں ریہا تے ول میں اوکوں ختم کر ݙتے۔ تے باقی پاݨی شاݨی گھنداں، گرم پاݨی گھنداں، تازہ پاݨی گھنداں۔ میں حالی تک ایں گرمی دے وچ وی میں اے سی نہیں چلایا، میݙا اتے جیڑھا کمرہ ہے او وینٹیلیٹڈ ہے، تازہ ہوا میکوں ملدی رہندی ہے تے اے صورت حال ہے۔ چلو، ایں توں علاوہ، کھاوݨ پیوݨ توں علاوہ، کارٹون ݙیکھݨ توں علاوہ ٻہوں سارا وقت ہوندا ہوسی، او کیویں گزریندے ہو؟ نال لکھݨ پڑھݨ دا؟ جی ہاں، میݙے کول، ویسے میݙی مرکزی لائبریری تاں اتھیں محراب والے ہے، اتھاں 30، 40 کتاباں میݙے اپݨے کمرے چ ہن تاں انہاں دا میں مطالعہ وی کیتی رکھداں۔ نیٹ دے اتے ٻہوں ساریاں چیزاں تہاکوں مل ویندن، میں انہاں دا مطالعہ کیتی رکھداں۔ جیڑھے لوگ اپݨے ایکسپیرینس شیئر کیتی پئے رہندن کرونا دے حوالے دے نال، میں انہاں کوں ݙیہدی رہنداں۔ ایندی میڈیکیشن دے بارے ݙیہدا رہنداں، کیونکہ میݙے پلمونالوجی دے جیڑھے پروفیسر ہن، انہاں نے میکوں آکھیا کہ ویبرامائسین جیڑھی اینٹی بائیوٹک ہے، او تساں ہک سویرے شام گھنو، تے پیناڈال ݙو سویرے ݙو شام، یا اگر زیادہ بخار ہے تاں ہر 6 گھنٹے بعد او گھنݨی چاہیدی ہے۔ مطلب او وی میں گھندا رہ ڳیا، تے نال کوفائل سیرپ جیڑھا ہے، او وی میں گھندا رہ ڳیا۔ اے میݙی میڈیکیشن جیڑھی ہے چلدی رہ ڳئی ہے۔ تے ٹیمپریچر کیتے میں او تھرمامیٹر نال رکھیا ہویا اوندے کیتے۔ تے نال ݙوجھا ہک اہم چیز، بلکہ میں سجیسٹ وی کریساں، اللہ نہ کرے کہیں دوست کوں تھیوے، اگر تھیوے تاں اوندے کنے ہک او ہووݨا چاہیدا ہے آکسیمیٹر جیڑھا ہے نا، اے پلس آکسیمیٹر جیڑھا ہے، اے اوندے کنے ضرور ہووݨا چاہیدا ہے کہ تہاݙی جیڑھی سیچوریشن ہے، آکسیجن سیچوریشن ہے، او تاں تساں اوکوں مانیٹر کریندے رہو۔ اگر او ڈاؤن تھیندی ہے تاں تہاکوں فوری طور دے اتے اقدامات کرݨے چاہیدے ہن۔ میݙی پلس ریٹ جیڑھا ہے میݙا ٹھیک ہے اور سیچوریشن جیڑھی آکسیجن سیچوریشن او وی 98، 99 ہے، او ماشاءاللہ ٹھیک ہے۔ باقی اپݨا ٹائم، نماز پڑھ گھنداں اور کجھ چیزاں اچھیاں جیڑھیاں ہن اوکوں ݙیکھ گھنداں، دوستاں دے نال گپ شپ کر گھنداں، خود کوں ریلیکس رکھینداں، کوشش ایہا کرینداں۔ اچھا، میڈیسن تساں ݙسی ہے، میڈیسن تساں خود اتھاؤں سجیسٹ تھئی ہے یا کوئی ڈاکٹر نے ݙسی ہے، کرونا واسطے، بخار واسطے، علامات واسطے؟ مسلسل جی، میں یا علامات؟ ہاں، میں سیلف میڈیکیشن بالکل، اوندے تے تاں ویسے ہی یقین نہیں کریندا۔ میݙے جیڑھے اتھاں پلمونالوجی دے پروفیسر ہن بی وی ایچ دے، تاں انہاں نے میکوں ریکمینڈ کیتی ہئی، جیڑھی جیڑھی میڈیسن میں ہوں حساب نال گھندا پیاں۔ میݙی بیٹی کرونا دا شکار ہے، 6.5 سال دی رامین۔ اوندے کیتے انہاں نے آکھیا کہ زنک دا سیرپ جیڑھا ہے، او ہک چمچ انہاں کوں روز پلاؤ۔ تے اوکوں فلو دی ہلکی ہلکی شکایت ہے، تے ایرینیک انہاں نے سجیسٹ کیتا ہا، ایرینیک سیرپ میں اوکوں ݙیندا پیاں، ماشاءاللہ او ہݨ بہتر ہے۔ تاں میڈیکیشن ہمیشہ ڈاکٹر دے، میں تاں ایہو سجیسٹ کریساں کہ ڈاکٹر تہاکوں جیڑھی ریکمینڈ کریندے، اور بلکہ تہاݙے وݙے بھائی، ساݙے وی وݙے بھائی قمر، تہاݙے چھوٹے بھائی قمر بھائی امریکہ توں، انہاں دے نال میݙی کنسلٹیشن مسلسل جیڑھی ہے چلدی رہ ویندی ہے، او میکوں مانیٹر وی کریندے رہ ویندن کہ تہاݙی سیچوریشن کیا ہے، تہاݙی صورتحال کیا ہے۔ اور میں احتیاطی طور تے اگر اے تہاکوں نظر آوے تاں میں اے آکسیجن سلنڈر مطلب تہاکوں نظر آندا پیا ہوسی، اے میں احتیاطی طور تے اپݨے نال رکھیا ہوئے، حالی تک میکوں ایندی ضرورت محسوس نہیں تھئی، لیکن احتیاطی طور دے تے ہووݨ میݙا خیال ہے کہ ضروری ہے۔ ہݨے تساں رامین دی ڳالھ کیتی ہے، رامین کوں وی کوئی علامت آئی ہے ایں دوران سامݨے؟ نہیں، رامین کوں فلو جیڑھا ہے، او سویرے جیڑھلے اٹھدی ہے، اوکوں کافی فلو ہوندے۔ او خود وی اوندے کنے تھوڑی پریشان ہوندی ہے، لیکن ول او ݙینہہ دے ٹائم ماشاءاللہ بہتر رہ ویندی ہے۔ تے سویرے شام میں اوکوں ہک ہک چمچ جیڑھا ہے نا، او ایرینک ݙیندا پیاں، میکوں لڳدے کہ ہݨ کجھ بہتر ہے، اڄ میکوں کجھ بہتر محسوس تھئی ہے۔ ٻئی کوئی علامت نہیں۔ ٻہوں مہربانی، تساں ٹائم ݙتا۔ تے ول جیڑھا ہے تہاݙا جیڑھا کورنٹائن پیریڈ ہے، حالی چونکہ چلدا پئے، ول کہیں ٻئے ویلے ول حال حویلا کریسوں، ٻیاں جیڑھا ٻہوں سارا ڳالھیں رہ ویسن یا دوست پچھݨ چاہسن، او وی انشاءاللہ کریسوں۔ ٹھیک تھی ڳیا؟ بالکل۔ بڑی مہربانی۔ بالکل ٹھیک۔ بڑی بہت شکریہ، بہت شکریہ۔ Thank you, thank you.